بسكنك دايما دايما يا تعب سمت يا سوسي من تايك بسكنك دايما دايما رجلاتو يا حسرني من تايك بسكنك مؤمن دايما يا تعب سمت يا سوسي እግዚአብሔር ሐቀኻ ጸጋኻ ንዘላለም ይዝነብርሞ በስም ኢየሱስ ኩል ክብርና አኻ ይሁን አብ ቀረባን ረሁን ኮንኩም መደምናት ካታሰል ደለኹም ሰላም እግዚአብሔርና አኻትኩም ይሁን እዚ ብኬብሮን ዓለም ለኻ ሃዋርያ ቤተክርስቲያን ካብ ስቶኮልም ሽወደን ዝፍኖ መንፈሳዊ ሰሙናዊ ናይ ቴሌቪዥን ፕሮግራም እዩ ፓስተር ሕነሽም ቃል ኣምላኽ ሒዝልና ቀሪብሎ ሓቢርኩም ሳና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም ሰላም እግዚኣብሔር ንዓኹም ይኹን ኣብ ርሑቕን ቀረባን ኮይንኩም መደብና ትከታተሉ ዘለኹም ሎም መዓልቲ ከምቲ ልሙድ እቲ ቀዳማይ ክፋል ናብ ብዛዕባ ንኩሉ ሰብ ድኾም ምድሓን ክንዛረብ ኢና ኣብቲ ኻልኣይ ክፋል ድማ ናብቶም ብክርስቶስ የሱስ ድሒኖምን ኣሚኖምን ኣብ ቤት እግዚኣብሔር ዘለዉ ክንዛረብ ኢና ማለት እዩ ሎም መዓልቲ መበገስ ኢና ጥቕሲ ኣብ ትንቢተ እስያስ 49 ፍቕዲ 8 9 ክሳብ 10 ዘሎ ክኸውን እዩ ብስም የሱስ ክርስቶስ ከንብቦ እየ እግዚኣብሔር ከምዚ ይብል ብምሽእቲ ግዜ ሰማዕኩኻ ብመዓልቲ ምድሓንካ ረዳእኩኻ ንምድሪ ከተቑማ ዝበረሰርስቲ ከተውርሶምሲ ንእሱራት ውፁ ነቶም ኣብ ጸልማት ዘለዉ ድማ ተረኣዩ ክትብልሲ ክትሕልወካን ንቓል ኪዳን ህዝቢ ክገብረካን እየ ኣብ መገዲ ክበልዑ ኣብ ኩሉ መላጥ ኮረቢት ድማ መጓሰ ክረኽቡ እዮም እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን ንሎም መዓልቲ ንሪኦ ቓል ምቹእ ግዜ ድብል እዩ ምቹእ ግዜ ማለት ቅቡል ግዜ ማለት እዩ ጥዑም ግዜ ማለት እዩ እግዚኣብሔር ኣምላኽ ዝተመስገነ ይኹን እግዚኣብሔር ኣምላኽ እንታይ ድብል ዘሎ ምቹእ ግዜ ኣሎ ካብ ጸልማት ትወፀሉ ምቹእ ግዜ ኣሎ ካብ ማእሰርቲ ትፍትሐሉ ምቹእ ግዜ ኣሎ ካብ ሕማም ትፍወሰሉ ምቹእ ግዜ ኣሎ መርገምካ ዝስበረሉ ምቹእ ግዜ ኣሎ ድኽነትካ ዝውቃዓሉ ምቹእ ግዜ ኣሎ ጭንቀትካ ብርሃዋት ትከኣሉ ምቹእ ግዜ ኣሎ ጸልማትካ ብርሃን ትከኣሉ ምቹእ ግዜ ኣሎ ጸበባኻ ናብ ራህዋ ዝቕየረሉ ምቹእ ግዜ ኣሎ ዘይተረዳእካ ተጠዋ ወይ መገዲ ናብ ቅኑዕ መገዲ ዝመጻሉ መዓስያ ኢሉ ሕጂኣ ኢሉ ይገርመኩም እዩ ብዙሕ ግዜ ደቂ ሰብ እቲ እግዚኣብሔር ዝሓሰበልና ግዜ እቲ እግዚኣብሔር ዝሓሰበልና መደብ እቲ እግዚኣብሔር ዝሓሰበልና ኣጀንዳ ምስቲ ግዜ ኣምላኽ ዝንተሓላለፎ ኣቐዲምና ብኣግኡ እቲ በረኸታይ ንረኽቦን ኢና ሓደ ግዜ ኣብ መጽሓፍ ቅዱስ ንሪኦ ኣብ ልክዮስ ትበሃል ሰብኣይ ሃዋርያ ጳውሎስ ምስ ነገሮ ቃል ኣምላኽ ምስ ነገሮ ወንጌል ኣምላኽ ብዛዕባ ጽድቂ ብዛዕባ ፍርዲ ኣምላኽ ምስ ነገሮ ምቹእ ግዜ ሽዑ ይመሰሎን ቅቡል ግዜ ሽዑ ይነበሮን ኣቨይለብል ግዜ ኣይኮነን ኢሉ እንታይ ኢሉኹም ዝመለሰሉ መጽሓፍ ቅዱስ ዛረበና መሲልኩም ሓቢርና ነምቦ ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 24 ካብ ፍቕዲ 24 ጀሚረ ከንብቦ እየ ከምዚ ይብል ድሕሪ ሓያሎ መዓልቲ ኸዓ ፊሊክስ ምስተኣዩ ዳዊት ድሩሲላ ሰበይቱ መጺኡ ንጳውሎስ ልኢኹ ጸውዖ ብዛዕባ እምነት ብክርስቶስ የሱስ ካብኡ ሰምዐ ብናይ ጽድቅን ንጽህናን ብናይቲ ዝመጽእ ፍርድን ምስ ነገሮ ግና ፊሊክስ ሰንቢዱ ሕጅስ መገዲ ኻኺድ ብዝምቻኣን ንጊዜ ክትመጸኒ ክልእከልካ እየ ኢሉ መለሰሉ ምስናይዚ ድማ ካብ ሃዋርያ ጳውሎስ ገንዘብ ክረክብ ተስፋ ይገብር ነበረ ስለዚ ብዙሕ ግዜ ልኢኹ እናምፀ ይዛረቦ ነበረ ብጣዕሚ እዩ ዝገርም እዚ ሰብኣይ እዚ ስፍራ ነይርዎ እዩ ስልጣን ነይርዎ እዩ ቦታ ነይርዎ እዩ እቲ ኣምላኽ ዝሓሰበሉ ብሃዋርያ ጳውሎስ ኣቢሉ ዘለኣለማዊ ምድሓን እቲ ኣምላኽ ዝሓሰበሉ ዘለኣለማዊ ርስቲ እቲ ኣምላኽ ዝሓሰበሉ ዘለኣለማዊ ሂወት እቲ ኣምላኽ ዝሓሰበሉ ብክርስቶስ የሱስ ዘለኣለማዊ ዕረፍቲ ምርካብ ግን ኣይተቐበሎን ብኸመይ ተዳ ኢልና ትምቹእ ግዜ ትቕቡል ግዜ ትሕጂ ይኮነን ኢሉ ሕጂ ኺድ እሞ ኢልዎ ካብ ዝገርመኩም ካልእ ግዜ ክፅዋዓካ ኢሉ ሎም ምሸት ብርሑቕ ኮነ ብቐረባ እዚ መደብ ትከታተሉ ዘለኹም ሰባት ካብ ጸልማት ናብ ብርሃን ትወፀሉ መዓልቲ እዚ መዓልቲ እዚ እዩ ካብ መርገም ናብ በረኸት ትመፀሉ መዓልቲ እዚ መዓልቲ እዚ እዩ
كاب فتصم دق دق حتى نام نايت صدق ما قدت ما تقول له ازم عال تزيو كاب بتغكل تتاوين زي رد اكا ما قدي نام تقنعت ما قد املاك ما تقول له ازم عال تزيو اي حلف كازم عال تزي مسحا قدس كالاي قرنطوس شاد شاي معرف فقد حدا انتايلو بما عالت مدحان رد اكوها بغبل تقريخ اسمع اكوها كم تبالي له ورب اولوس نزي قدمنا زاربنا ايه ويزنببنا ايه تقصه تقص كله تريقوه بما عالت مدحان رد اكوها بمشي تقزي تقبل كوها مالت تامشي تقزي تقبل تقزي تام عالت مدحان كوميا لو مشت قويتانان مدحانينان يسوس كريستوس نعنا خبل كم تسألن كم زموتن كم تسألن ابي من املاح عريقو تقميتو خمزة لدما بمولو لبنا مؤمن ازي هايمانوتي كل سب زقبرا نقري نعخا خمز موته نعخي خمز موته نعاي خمز موته كم تسقل كم زموته كم تنسأ ابي من املاح كم زلو بمولو لبخا امينكا بافكا ممسكارقن مولو اتمسك التودد حنت يجبت اكايو لو مشت زام عال زيايد حلفك زام عال زيايد حلفك إذا ما علت ما علت مدحانيو إذا ما علت ما علت رهوايو إذا ما علت ما علت برهانيو إذا ما علت ما علت سلاميو إذا ما علت نعاقف تصمت قال أقول له ما علتيو شل لا يتبول له كم فليكس بس حد فليكس هوا أنا بزبلنا له بتغكل إذا قد من خلتش عمد زحلة في تاريخه تسيستم تزرار بقى تأمره تحساس بقى نستيل له سبات نجرم أي كركب له بلخ مسأره كذب له صباح دمج دل سنبت بحرق التصمن نيوت قطر هيد لياني تقاطر كا مصحف كزارب كله ابي يعقوب تاع ايزبل اتو معايا اسو يبلنا مصحف قدس املاح تفقدو بهوت كا اتلخو كمزن كمتن كجبر يد ابو لمبر ريخو املاح تفقدو بهوت تدع الله بلو وسانيتاتكم مدباتكم بروغراماتكم اجندتاتكم بهوت كنبر املاح تفقدو انت الله بلو ناتو لو متعنا لك صباح كهل وكا خلي لو ميغنزب عندك صباح كهل لو كخليو لو متخناوين لك صباح تاع كم زغط ما كيتفلتني خا هيوت حطريو اذا ما عالت عيش شايت بولو لو مليت كو دقيس كاد حرز قال زي صباح كنت سدي خا وحسنا يا بلكان شرو كتكون هاي تخلني خا هيوت كا جبا خا يلن اذا ما عالت شلل هاي تبولو ما عالت مدحن حجيا صحا قدس او انجيل يوحنس حم شاي معرف كم زي بلنا تقال حوات فريسان حموشن جميل كنت بكم قال يسمع كموت ناب هيوت ساغرنبر نافر دي كتو اي متصنيو موتات كلهم دمص ود املاح سمعلا ساعات مزيا السخ حجه زوم موتات تبايلم دلو ام مقابر زلو يكونن زوم موتات تبايلم دلو صليم نخدن لهم سبات يكونن دحزن لهم سبات يكونن تايدا ايو ابز عالم زخلو حدا سب مس املاح حبرت نحرد ازي بلو املاح كم زموته كم رسايد فلط ابز عالم از انداته مالا لسه اندا بلع اندا سته اندا سرح اندا تمهره سب زغبره كله سغاز لبسو اندا غبره جن مس املاح حبرت زي بل سب نا املاح قبل بنا امره زي قاصر سب ام منغست املاح بعينك زي ابيهر ريسايو موتي سلازي يسوس نوتوم ات ايتوم نغر زحزم برفصم مجد املاح زي حسبات يلوم موتات يلوم دمص ود املاح سمعلا ساعات مزيا نسخه حج ايلوم نزق على سمعن هياو كون خلي لو معلتي هياو ان كون خلي يميلو اذا معلتي زي اي حلف كحوي ابرحو ابقربا نزم دبتكاتاتول زلخو منالبات نزا معلتي اقسم املاح عدل يبكم خول امو نزم عشل لا يتبلو ريلي اذا غويتا يسوس اب كنداخا غويتا يسوس اب كنداخي اب كنداي كم تسقله كم زموته كم تنسى تنسي دم ابن منفس قدس حيلي اب يمان املاح كم زل بملو لب مئمان بافكا مزراب ملوء دحنت ملوء وحسننا ملوء سلام ملوء برهنا بيوت كهو متسخليو زي تلما مدكيني املاح عينتي هوت الله متخلي خانا زي ابير استمسك نيخ بتخكل زي قال اب لبخم قلس معتا تفتير لكم زي انا تسليو تسلو داد دحري تسليو بقات اتاب دمس ايك خون خل سكرين دار اخم دام بابكم كن تسلي نخلنا حابيرنا نتسلي قويتا يسوس يمس جنك كالوخ قال كه سمع جزيس لزهاب كان انا حتياتنيا غناخه نسخاس لي كتبل كاب سماي كم زمطاكا كم استسقلكا كم زموت كان تنسيكا ون ابي يمان ابو كم زلخا بملو لبي امن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا خمزهاب كاني
حجي لبيه بكالله سلستقبل كاني تمسك حجي أنا داقم تولدي حدش فترات كويني بسم يسوس آمين سلام نعخا أجل قال برهت نشوف من تورح زأكل أب كبرون علم لخوا بتخرستيان عبيت رفحتات بعم قاز بالتمرس ما هير كان يركمو كم يرحب كابي وتك؟ أنا بزعبا قام قاتات بزعبا لسان بزح زعربونا قرا لنا هجيجن حات يرجدي سلزلني بلسان بقام قاتات مثل لاي وحدات تقمتات كم زلون تروح يفلت نيرة تخونا جن زش من تورح مستمهاركو كم ودما مسحفنا يباسر هنش مسببكو أبي وتي أبي أبلو ترى قدام أي نجار كريستنا قليل خوينو تسمعنا مخنياتو بلسان بزسل خوامتن توشت أو سبي تحدش سبي إن دات هانس كل جزء ما تسمالتي السوت تهاني تسمالت منفسي فرق فري تن نعم منفس فرق فري قليل النمالت جن أي مسألة يدي منفس أو ينابر عن خنبر كم متأن العلاقة بقدم هجي خبزن تمر تمار كونه دار بتعم بتعم فوقش سنن قليلنن قبل وقت أبيه وتيرين زابير يبارك يا بخد هجي زي أقل قلت استخير ويز تمر تأذي هجي بستفعل علينا ميدا معكنات كيف إنه إيمو كم يتريو أنا انتهي بفلاي ازي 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 تمرت مالتي اوكي مصحفنا بزح بوتا زرقحي ازي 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 تمرتنا بكل عالم كزرقح مخنياتو حدا خريستيان ناي حدا ناي كريستنا ناي عوت ميستر كابتن ثلاثه نجر حدا بلسان ابزح خا مصلاي سلاز خنا مول عالم كزرقح انا تحساس بكل سبك سمعوخا انا بكريستوس فقره معدوم مالتي تبارك بتخريستيان بباستر هنشم عبيت روحاتاتنا بانقواتات مثل لا يزبل تمرسي تماهر كنيركي او هيوتكي كاميرا حبكيو نجمارا السلام كي بزح بخال ايزي بانقواتات ويد ما بلسان مثل لاي اب هيوتي انا انتاي مخبلي بتعم زيت لما مدكو نقر اب كال منفساوي هيوت بقى كومو زي نبركو بقى انت هم دسقون بقى نقدميت منفس كل جزء بمنفس كم زخون بقى بهوتي سناي بحق كل جزء بمنفس كان زخون بزح لو تري يلو انتي مو همزي لي خغلت قالت زي كالكو بدعني بزح لو تري يلو نعي لو يتقن قبلك يا خال بقى امين حجي بستفل علي ناي ميديا مع كانت كيف انه يزت مرتزي كما يتريو بدعني طبق بدعم طبق ما تفنيو جن فينا وطريق منا تهزبين كتقاملو تب منفس قوتي اغزابير كنتقاملو يلو وهبتات منفس قدس توهبنا حدا خاوسي بلسان نصلايو اسدما هنتقاملو كل كلنا بدعمي طبق ربحالو ابي هو تيزر اخو ازس انتي مو اغانت زي سمع انقا ولا مجد النهار كا جدنا بغزا خون كا طريق خون كنصل ولا بصراحه كا ولا مجدي كل غزي خاب منفس تخون بتعمي بتعمي من كل سبب أمله بس ما قدرنا تعيش مية قبره يتحسس بون تسب إخيار باركي
سلام أملاك نعاخاتكم يخون قدسات نبتخلائك فالمتين لنا لما عتن ريقال عبيت ربحاتات بمنفس قدس متسلاي ويكا عبيت ربحاتات منفس قدس بزهوب وقامقاتات متسلاي زبل قدامي كفال كن رئينا يابير أملاك ستمسكن يخون مبقسينا قدامي كورنتوس عسر تربعاتي كافق لحدا خووني كان بوبايه نفقري سعبوا نمنفس هوهبت منا داقنا كتنبايو كنو إنت بقام قاز الزارب مسترات منفس الزارب الله حادة كو عايستو علوني مو ناملاخ مبر نسابا يكون الزارب زر الله تتنبيزن بقنا نساب زهان نتن زمعدن زت أنا يعني الزارب فقدر بعته قام قاتات الزارب نرؤسو يهان نت تنبيزن بقنا نمحبري زهان نت زي أبير أملاخ ستمسقن يخون أفقدي أربعة دلاء تغيطة يخ الزارب كم زتبل قام قاتات الزارب نرؤسو يهان نت قام قاتات زارب نرؤس يهنت ازي اورا باولوس نتا محبر قرنطوس زارب ادلي نتا دمسراتا محبر برحوق كوين يصحفلهم الله بقام قاتات كام زراب لعلي سب فيليبي لعلي سب غلاطيا لعلي سب تسالونكي لعلي سب افيسون كاب كلهم نلعلي بقام قاتات صلي نبرو زوم محبر زي اميم كاب استلعلي افت محبر بزح نغير يخون نيرو اورا باولوس يبلهم الله نالبات قلق قلق سبات كمزو مسلم هوارا باولوس بقانقواتات كزاربو ويكتسليو نيرو مو دو كبلو ما يكون انت ملغت صحف زلو ناوتو افقر سالسان شعاتن تايلو مالو قداماي كورنتوس عسات ربعاتي او افتو معراف افقر سالسان شعاتن كمزي بلوم احواتي سنزغت نبايو هرر بلو بقانقوام الزراب دم ما اي تخل كلو قناخ كلو دا بسرعاتن بقبابن يخون ريخو بقانقواتات مزراب اي تخل كلو أكواد أهوارب أولاد زغل كل سواتكم زنبرو بقام قاتات متسلايت سات أبلو وي أيت الزاربو وي دي ما بقام قام متسلايت كل كل يدولو زنبرو سوات يكاومو مالو أيت خل كل ووم أبلو مالو فلاي أبزي TLB version لحرد أريخو مانتي أتبل بقام قاتات متسلايت سيقيقايو إلكم كمان أيت مهارو إلوهم سلزي زوم سوات زيهم نايمات حق كل اسم مهاران كنسوم أما محبر كورنطوس آتيوم بقام قامت اللي دقزتو زنوبرو دوزو بلو زنوبرو رابح حاقم زيولو نايهت أنات مخان الزارو زنوبرو سباتيوم يخل كلهم دول لها رب أولوس يزارو بيبلو مالو أو قدامي كورنطوس عصر تربعة تفقد عسران شوعاتن عسران شو منتن رأيوا عسران شو منتن أيوة عسران شوعاتن عسران شو منتن كم زيبل كفقد عسران شو ديشون كوم ببقى أحواتي انتايد أيو كتأكبو خلهم نسوا كفكم مزمور اللوو مهر اللوو رأي اللوو قانقوا اللوو ترقوم اللوو كل نمهنات القبر سران شو عتن بقانقوا الزارب تلو كلتا انتبو سحوخ أسل استيخونو باب تراي الزارب حادخ أي ترقومو سران شو منتنا استفولو لا ترقوام تزيل لقنا ترقوام تزيل لقنا تبقانقوا الزارب أبتا محبر سقيبل نرؤسون نعم لاخن جني الزارب دا تعمي إزي نتصرز خونك أمام تايو قانقو دي ترقوم من دحر دا أخوينو تدتس اليوم أنفس كنسي من لو قانقو دي ترقوم تدا أخوينوس أفتمد رخواتيو نتهز بأي ربي شو ويد ما نتهز بي أفتمد رخواتيو عاولو أي زارب بو إزوم كلتة وي سلستة إلوهم دول ببري قاد واتو دي ترقوم قانقو عدل لهم سلستة عينة قانقو عيدل له تقدامي عينة قانقو أخو اللو أمان تسليو قانقو إذن المهارة بحج مالاتيو تخالايا قوانقوا دماء دترقوم قوانقوا مل اختغير تنبي تغير اتسالساي قوانقوا دماء تزاربو تزاربا يسمعوني قن ترقوم هالو نحاتي اتنياتات ابقدام نزلوغا سميع امو نعمد حاند مو تسولو مقدم مالاتي كم تقراها ورات كلاي معرف دلو مالاتي سلازي بزحات سبات سلست عينت لسان سلست عينت قوانقوا سلست عينت لسان كم زلو سلزي فلتو بدفنو نزبو انقاطات مثل لاي زبل نزن ايمن فسكرس وهبت ابزبنا كعي املاخ زهابنا وهبت كقاوم ويرأيهم ازن عقومي قدف مخنياتو قويتا يسوسي ليو نعاي تصرفة نود سب تصرف حاتيات حدو قليو نمن فسكدوس تصرفة قنا ابزعل مزي اخوني ابتات متسا حدو قلوني لو نمن فسكدوس مصرف مالت انتاي مالت تدايلكم ايسوس كريستوس بس أبا أملاخ بمنفس أملاخ أغان انت يوتسوهم كابكم كوسي إلوهم من قست أملاخنا بخم كريبايا سلزي قويتانان مدحانينان يسوس كريستوس أغان انت خاف سبات دوتس النبري بناي منفس كدس حيليو انتايقيني لهم فرساويان
بناي أجان أنت حيلي إزارب دلو بناي أجان أنت حيلي إزوت زلو بيل زوول على لو غاني على لو مسولوم أنا سمنفس أملاخ زلني لو غاني على لو خبلكم جنا دكهم ده أمتى يتصوم على لو دكهم كمان كم منفس أملاخ دتصوم سلازي لوهم نعيت تصرفهم حشكم تحد قلكم نمنفس قدس تصرف سلازلهم جن زل على محد قلكم نيلوم إذا مالت أنت بمنفس أملاخ نسرح سرح بسيت أنا سرح على لكم تب منفس أملاخ زقبر نجر بسيت أنا زقبر زل لكم تب منفس قويتاز وتسأجانت ببيل زول لكم أحد قلكم نيلوم لذي أزي بمنفس قدس نجر قام قاتات منفس قدس درخنا أن تصلي تصلوت بمنفس قدس درخنا بزح سرح بي وتنا بزمننا قادة سرح نري أزلنا بأجانت إن أجانت المبال إذا نتزارب تحد قومنا تصبحنا فرد مئتاوي نجر جن هوارب أولس أو كدماي قرطس عسات ربعة فقد ربعة دبل عال كم اللسي أنت إيلو جزي أبي رست مسجنا أقدمنا فقد إسران شو عات تارينا لنا تخلي أي تترجم دلوا تترجم قام قادلوا أم مدرخ يوصى ناتو مستزارب مدرخ كينو تنبيت كأخزاربي بلا لون دابلة مستزارب تقام قا تنبيت كزاربيو مستزارب نايز تزارب قام قام الأخت إزي إلو خزاربي جن لسان دلوا بقام قازارب جن داي ترجمة جن أبتقوا إيه أبت مدرخ يوصى إلو أبينو أبتا جزء ودي كنا زميل أبتا ما حبر كلجن أبتا شرش كلجن أبتا خوف بلي خاينو يتألم قام قاتد مس أملاخو الزارب نمن تاي ترى إلنا في قدر بعتها تايلو أتبوق قام قاتد الزارب نرقص يهنس إذا يهنس تبلك قال زي أبي رست مسجني خون يات أنا كرال بلاتنا يا محرينة يات أنا كرال مالت قال إجزيت للناس أربعة ترجم على لوا يات أنا كرال مالت يبرتع مالتي بأنقادات مثل لاي نتوشت أو السب نتداغم تولد السب نتخال عشاء تولد منفسنا يبرتعو منفسنا بحاتياتي دكم منفسنا بزي مثل لاي دكم منفسنا كن ريوخا منوع النقر تلع على خي ترفي دكميو منفسنا كن سمعو كابنوع ال تلع على خمان كي ترفي يدكميو منفسنا أبزا بحاتيات تبالا شوت علم سقالة بيستخن مالا لسكولنا زبكلو نقر بزح نجر جنتي بلا الحواري باولوس بقام قاتات زت اللي سبجن هاليلويا بقام قاتات زت اللي سبجن نرؤسو نمنفسوس يبرتعو ازي نرؤسو الودلو منفسو وشت او سبو تايقوم رؤيو يبرتعو بقام قاتات كت اللي خلقا كي تقيح تخلقا كي تروقو تخل قمت كي توسخ تخل عبدك يا خازر انا جر كي اللو يا أبي رسم مسكن يخون. in fact نزلت الوازن على لود حركن رأينا جن كت تابي وات كاز جوري يهانس أكا يهانس أكا. إذا مهنا دبل كال أبني عدنا زرار با normal تاين زارو بينا تهانيت عندي تثبت كون بلينا. من دق ترايز يكون سوون هنتي. قدام يا كورنتوس هانس تمج بتاعت بحالو قدام سمعنا نخونات برتعلم هانس تمج بتاعت مالت. قل بس شيء. حيل زهبو. قلبات زهبو مقبتا تبعيلو متصوع نيرو كذا مذكرني اذا مالت مهنات مالت قال بقال انت مالت يجزي ابير استمسك تهنص اكلات الله وند حر حد جمد سرح تريند جبر سب تهنص اكلات الله وند بل وال بروجرام دخون اكلات مالت طعيات دخونو مالت انت كبل دلي بقنقوا تزتلي نروس يهنص مالت يتنكر مالت يبرتو عنت وشت اوسب قلبتي ونت وشت اوسب مالت قدام أي قرآن تصلس تجعته نسخاتكم هنسا أملاخ إخوم يلوك زي أبي رست مسكن يخون هنسا أملاخ إخوم هنسا أملاخ إخوم هنسا أملاخ إخوم أمان بكريستوس داقم تدا أوليد نحب توليدك منفسك منفسي منفسنا هنسا أملاخ إذا ما تجمرو كسرح زلو ونقري بخاما يبرتع بخاما يندق تدا إلنا بقام قواتا تتسألي نرؤس يبرتع حجكو عبدخان دلق حسب عبدخان دلق حافتي حاو حافتي كتبر تعود تقول ما قدي استفعل لا يقل قلتي إسلا سعان وترأي كونن حدا ما قد خون خالي ويا أبى تخسيم بمخاطر أي كون حدا ما قد ينزل خون خالي نبع لهم ببع لهم أما قدي أب ترين أب باس أب لين أب تويلت أب سرح أب تمرتي أما قدي بقام قطعت كتس اللي تقوليهم إذا نوشت أوصفكم حف بلو نوشت أوصفكم يبرتعو هارب أول سلو بقام قطعت كتس اللي رأسي هنت لو ما عتقت الله ما بدأت خليك حوي حفتي لو ما عتقت الله ما بدأت خليك أبزل لخيو زيابير أم لخست مسجنا يخون زيابير است مسجنا يخون إذا كده ما يكفاليو قال أي كفال نبر ناس نغسل تخطى طولنا منفس كرس قليو ويتاي باركو
ነይ አይኩንኩ አሎን ያምላክ ስለይዝሓል زغتمايكونكون علوم يا ابو ولودي زملان ተልቲ መደብና ብጽንሐና መደብ ተባሪያኩም ክትኮኑ ሙሉ ተስፋ እንዳገበርና አብቀጻሊ በተመሳሳለ መደብ ክሳምራህብ ሰናይ ኢዋን እግዚአብሔር ባርኩም።